هلو ڇو فون ڪئي اٿئي؟ ها صاحب ها اڄ پوليس آئي توهان جي پڇا پئي ڪري. هن صوبيدار جو مٿو خراب ٿيو آهي. ها صاحب ٽي وي تي هر هر ٻڌائن ٿا جابر ۽ ان جا ساٿي پوليس مقابلي ۾ مارجي ويا. صاحب شهر جو ماحول خراب ٿي ويو آهي. جابر پوليس جي هٿان مري ويو؟ ها صاحب توهان جابر کي سڃاڻيندا آهيو ڇا؟ نه نه پر ٻڌ ڪير به ماڻهو اچئي نه ان کي منهنجو نه ٻڌائجانء ۽ ٻڌ پنهنجي موبائل بند ڪري ڇڏجانء. ٺيڪ آ سائين. ڪنهن جي ڪال هئي صابر؟ دوست هو ڪرن. دوست؟ اهو ئي دوست جيڪو سڀاڻي اسان کي ڪورٽ ۾ پيش ڪندو ۽ انهيء دوست جي فون هئي جنهن وڪيل سان ڳالهايو آهي. سڀاڻي ڪورٽ ۾ هلي اسان ٻئي هڪ ٿي وينداسين پر. پر ڇا صابر؟ اڄوڪي رات جي اونداهيء کي ڪيئن ڪٽجي ڪرن؟ پيار جون ڳالهيون ڪر صابر. شادي واري زندگي کي پوء انجواء ڪنداسين ۽ رات به گذري ويندي. سڀاڻي ڇا ٿيندو اها خبر ڪنهن کي آ ڪرن؟ اڄ رات جيڪا اسان جي آهي نه ڪرن، ان کي مان يادگار بڻائڻ ٿو چاهيان. مون تنهنجو مطلب ڪونه سمجهيو صابر. ڪرن، اڄ پنهنجو قرب ڪينجهر جيان ڪشادو ڪري ڇڏ ته جيئن پيار جي ڇولين کي ڏسي لطف اندوز ٿيندي هيء سڄي رات گذري وڃي. جيء جو مالڪ ته توکي ئي ڪري ڇڏيو اٿم صابر. تون چوندين رات کي ڏينهن ته ڏينهن ٿيندو، جي تون چوندين ڏينهن کي رات ته رات ٿيندي. ڪرن، مان اڄ تنهنجي پيار جي نشي ۾ مدهوش ٿيڻ ٿو چاهيان، جي تنهنجي اجازت هجي. دل کي ڇاتي ۾ ڌڙڪن کان ڀلا ڪير ٿو روڪي سگهي. ته پوء ڪرن، شاهه سائينء جي ٻولن جيان اکين ۾ ٿي ويهه ته پوء آئون واري ڍڪيان، توکي ڏسي نه ڏيهه، آئون پسان نه ٻيو. صوبيدار صاحب، اسان هن کي ايندي ويندي هتي ٻه ٽي دفعا ڏٺو آهي. صاحب، سدائين وڏيون گاڏيون رات جي اونداهي ۾ اينديون هيون. نشي ۾ ڌت هميشه ڪائي ڇوڪري گڏ هوندي هين. هم ٺيڪ آهي. ايس I صابر جو لاش کڻائي گهر کي تالو هڻي ڇڏ. جي سر. هي دهشتگرد تنظيم جو سربراهه هيو. اسان کي هن جي ڳولا هئي. پر الله هن کي پاڻ ئي سزا ڏئي ڇڏي. سر صابر جي وارثن کي اطلاع ڪجي؟ پهريان پوسٽ مارٽم ڪرائي قانوني ڪارروائي پوري ڪيو. پوء صابر جو لاش وارثن جي حوالي ڪرڻو آهي. ۽ ها، هن جي لاش کي عزتدار واري انداز ۾ نه پر دهشتگرد واري انداز ۾ دفنايو وڃي. جيڪي هتان جا ماڻهو هن کي شريف سمجهندا هئا، انهن کي اها خبر نه هئي ته هي هتان جو ۽ هن ديس جو دهشتگرد آهي. ٺيڪ آ سر. اچو ۽ لاش کي کڻو. اچو. جي سر. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.